السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تاں خوش آمدید تہاکوں میرے چینل چ، روٹی ہانڈی اچ، ٹھیک ہے۔ اڄ اساں بݨیندے پئے ہاں مسر چاول، جیڑھے ہی ٻہوں ایزی تے ٻہوں ہی آسان طریقے نال تہاکوں میں ݙسیساں۔ جیڑھیاں جیڑھیاں چیزاں دی ساکوں ضرورت ہے، او ہی میں تہاکوں ݙسیساں ایندے اچ کیا اساں گھسوں، ٹھیک ہے۔ اے گھن گھنسوں اساں مسر، انہاں کوں اساں چنڳی طرح دھو گھنسوں، ٹھیک ہے۔ تساں دیسی لائک کردے ہو یا تہاکوں دوسرے ٻئے بھاندے ہن ولایتی، او تہاݙی اپݨی جیڑھا ہے تاں او خواہش ہے، تساں اوندے مطابق گھنو، ٹھیک ہے۔ اساں چار پنج جیڑھا ہے ساویاں مرچاں گھنسوں، ادرک گھنسوں، ادھا پیاز گھنسوں، ایندے اچ اتنا پیاز کائنی ویندا، ٹھیک ہے۔ وصل ادھا، ہاف وصل ہووے، ولا اساں ادھا چمچ اساں گھنسوں ہلدی، ٻیا اساں جیڑھا تاں 1 چمچ اساں گھنسوں رتی مرچ، ٹھیک ہے، تے اساں لوݨ گھنسوں اپݨے ذائقے دے مطابق، ٹھیک ہے۔ ولا جیڑھا ایندے اچ اساں سٹیسوں اپݨے پریشر ککر اچ اساں دال سٹ گھنسوں۔ اے ساݙے کول ہتھ آلا ایویں ایندے اچ اساں پیاز وی چاپ کر گھدے، ولا ہریاں مرچاں ایندے اچ اساں چاپ کریسوں، ادرک ایندے اچ اساں چاپ کر گھنسوں، ٹھیک ہے۔ اساں ایندے نال چاپ کرنا نا ذرا ایزی ہے، ٹھیک ہے۔ اے ٻہوں ریزنیبل پرائس نال مل ویندے۔ جیں ویلے ساݙیاں او چیزاں تھی ڳئیاں نے، اساں ایندے اچ سٹ چھوڑے، نمک وی ایندے اچ سٹ چھوڑیاں نے، رتیاں مرچاں ایندے اچ سٹ چھوڑیاں کٹیاں ہوئیاں، نمک ہی ہݨ اساں سٹیسوں، ٹھیک ہے۔ او سٹ کے ول ایندے اچ اساں ݙو بول جیڑھا ہے پاݨی سٹیسوں۔ پاݨی سٹیسݨ توں بعد ایکوں اساں پریشر لا چھوڑیسوں، ٹھیک ہے۔ لیکن اساں ایویں ثابت جیڑھے نا تھوم ہی سٹیسوں، کیونکہ ایندے اچ ثابت تھوم اساں سٹوں تاں ول ذرا ہے تاں ایندے اچ چس آندی ہے، زیادہ مزہ آندا ہے، ٹھیک ہے۔ میری جیڑھیاں مزے دیاں ریسیپیاں تے چس آلیاں ریسیپیاں اگر تساں ݙیکھݨا چاہندے ہو تے میرے چینل کوں ضرور ضرور تساں سبسکرائب کرنا ہے تے شیئر کرنا ہے، اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال شیئر کرنا ہے، ٹھیک ہے۔ اساں بھا ٻال کے تے او پریشر ککر رکھ کے ساݙا تھی ڳئی، دال تھی ڳئی، پک ڳئی ہے۔ ہݨ اساں ایندا تڑکے دا انتظام کریسوں۔ تڑکا اساں، ساکوں تھوم بھاندے، تہاکوں جیڑھا وی بھاندے تساں اوندے نال لا سڳدے ہو۔ اساں جیڑھا ہے تاں تھوم نال تڑکا لیسوں، ٹھیک ہے۔ جیں ویلے ساݙا تھوم جیڑھا ہے او براؤن تھی ویسی، ٹھیک ہے، براؤن تھی ویسی، زیادہ او تساں اوکوں جیڑھا ہے کالا کائنی کرنا، ایویں ہلکا براؤن تھیسی تاں تساں ایندے اچ اے ݙیکھو ساݙا کتنا پیارا کلر آ ڳیا۔ ہݨ اساں ایکوں دال اچ سٹیسوں۔ ساݙا تڑکا جیڑھا ہے لڳ ڳیا۔ ولا تھوڑا سارا اساں اپݨے چمچے اچ دال گھنسوں، اپݨے فرائی پین اچ کریسوں، جیڑھا گھی شی لڳا کھڑے او ولدا واپس جاوے، ٹھیک ہے۔ ہݨ اساں ایکوں ڈش آؤٹ کریسوں۔ ایں طریقے نال تساں مسر چاول بݨاؤ تاں تہاکوں ٻہوں چس آسی۔ انشاءاللہ تساں میری ریسیپیاں کوں اگر فالو کریسو، ایں طریقے نال بݨاسو تاں ول جیڑھا تاں تہاݙی فیملی تہاکوں آکھسی کہ تساں بار بار کھاݨا بݨاؤ۔ اگر تہاکوں کھاݨا بݨاوݨا نہیں آندا تاں تساں ایں طریقے نال بݨاؤ، انشاءاللہ تہاݙی پوری فیملی اچ تعریف تھیسی، ٹھیک ہے۔ اور ملدے ہیں تہاکوں ہک نئی ویڈیو دے نال۔ اوں ویلے تک میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ، دعاواں وچ یاد رکھائے اور میرے اڄ دی ریسیپی کوں کھا کے تے چس کرائے۔